یک قصه نوبتی دیگه به خاطر برادرای شیر محمده که امروز در ملک غریبیان، همیشه میخوام در لب شما خنده باشه. قصه درباره چاواندازا. یا سید رحمان گفتنی چاوانداز بدای، خیلی چاواندازا هم با رد سپای خچان دارن کار. навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед, барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. як қиссаи навбатӣ дига ба хотири биродарои шер маҳмаде ки имрӯз дар мулки ғарибиян, ҳамеша мехоҳам дар лаби шумо ханда боша. қисса дар бораи човандозо. я сид раҳмон гуфтани човандоз будай, خیلی چواندازه هم با رتسپای خشان دارن، کار و باری خشان دارن. یا جود بوزی همه خیلی سریاز نبودای. ای براتن هم از شما گیره میره، ای ماشین میفروره، همه خیلی شان و پانو میکنه، دو و دستی میکنه. دهای اسب ده یک کمفتک میمونه که یا ملیسه میبینه. همه خیلی مایده میبینه. میبینه پیش چوانداز سیدمومی مگه براتن تو کاری نیتا که دستی. گفتم چی کاری نیتا کردم؟ من چی کار کردم؟ اسب من بوزده اومدم چی کاری نیتا کردم؟ گفتم تو ایز نچید من فهمیدم. تو ای خیالی کردی می اسب دوپینگ دادم، این دوپینگ لیسته ای عبیش نی کنفیت های اینا خیلی ایکیساش میره خودش یاد تو میخوره باید دیگه مگیره در دهی ملیسی میمونه، ملیسی هم میخوره امیت میکنه کیف میکنه چی مگر بخشیش من نیپرف من خیال کردم دوپینگ دادین اسب. نه گفته که هم تو غوریه ملیسی بیچاره میخیزه بور میره. سید مومین چوانداز گردنی اسب پیلا همه قویه آشنایی میکنه میخنده. سنی اسب چی مگه زیغ نشو بوینجا زیغ نشو داری بوز بغرزی می و بغرزی ملیسی دیگه تر یگان تا دایراو کده نمیتونه سردم هم بگی. روی عزیز روزی مراد رسید، روزایی بود که ما پستی بلندی حیات دیدیم. این روز نوبت ما در خداوند رحمانی به این روزا رساند. خیلی که میگن که شیران جهان نعره زنن بر سر مایان، ما نعره زنیم بر سر شیران جهانان. کسی که ما را در این لحظه های زندگی نپرویل نمیفهمه برادرها، این حیات های برای همون زندگی را شیرین گذراندن در کاره، کم هم باشه شیرین باشه. مرحمت به شما تمنای رو میکنیم که به این درگاه ما آمده استراحت های خود را بینه و فراموش نسازید که دو شیر اگر یک جا شود توی و تماشا می شود، بزمی روباب و دایره تا بر فلک یک جا شود.